دوستان گرامی، بار دیگر خوش آمدید به یوتیوب کانال SSSR TV. خاطر است میشوم که امروز روز چهارمی سامیت یا خود دیدار در PMF پیترسکی международный экономический форум یا خود فورум بین المللی اقتصادی پتربورگ است، وطنی پرزیدنت فدراسیون روسیه که در این دیدار از 140 اگر دقیقاً بگویم از 139 دولت دنیا بیش از 18,000 نفر شرکت داشتند. همه صاحبکاران، کاردانان، مقامات عالی کشورهای عضو بریکس و آن کشورهایی که اصولاً با اروپا و امریکا ملح کرده گوییم زبان یک ندارند، یعنی آنها میخواهند که جداگانه رشد کنند و از یگان دولت دیگر بستگی نداشته باشند. و امروز روز آخرین کار است در این فورم و طوری که میدانیم دیروز جناب پوتین هم برآمد کرده بود در مجلس بزرگ خود پلنر زاسیدانی که یک شما میدونید که در کدام باره صحبت ها میرفت و نبرد یا خود عملیات اوکراین و جنگ با ناتو و شروع جنگ یادرویی را نیز در اینجا مطرح کردند. خوشبختانه میتوان گفت که این فورم بسیار خوب پایین آمد. در ضمن ما چند گزارش هم تهیه کرده بودیم در این خصوص که جانب تاجیکستان در اینجا کم تأثیر برآمد میکرد، یعنی که اونقدر ایزی پا و جای پای تاجیکستان دیده نمیشد و همون گزارش هم کرده و اون نفرانی هم برآمد کردند و گفتند که تاجیکستان در اینجا جای پا ندارد با مسئله دیالوگ و اکنو یا خود آینه صحبت با روسیه و دیگر کشورها در اینجا تاجیکستان نداشت. واقعا هم چنین بود و اما نمایندگان تاجیکستان با ما گفتند که خوشبختانه اونها در اینجا شرطنامه های بر زیاده را هم به تصویب رسانیدند. ببینیم آقای صالح زاده معاون اول وزیر رشدی اقتصاد جمهوری تاجیکستان در این باره چی میگه و درباره آنه که چگونه شرطنامه ها بسته شدند و چگونه همکاری ها را در اینجا انجام دادند. تشکر زیاد. معاون یکم وزیر رشد اقتصاد و سودای جمهوری تاجیکستان صالح زاده باید تذکر داد که در فورم بین المللی اقتصادی سنت پتربورگ هیئت تاجیکستان تحت رئیسی معاون یکم سروزیر جمهوری تاجیکستان محترم خالقزاده حاکم حکمت‌الله و راهبریت کمیته دولتی سرمایه‌گذاری و اداره اموال دولتی وزارت رشد اقتصاد و سودا و کمیته رشد سیاحی اشتراک نموده. در دایره در حوزه فورم ها در طبق نقشه باخوری‌های سودمند را برگزار نموده، بخصوص باخوری‌های سودمند با معاون رئیس حکومت فدراسیون روسیه جناب مامتوروف برگزار گردید. همچنین ملاقات با وزیر رشد اقتصادی فدراسیون روسیه جناب رشدنیکوف و همزمان با راهبر جمهوری تاتارستان جناب مینیخانوف برگزار گردید. همزمان هیئت تاجیکستان با معاون وزیر رشد اقتصادی فدراسیون روسیه باخوری ها برگزار نمودند. ضمن باخوری ها مسئله های همکاری های دوجانبه فدراسیون روسیه و جمهوری تاجیکستان، همزمان اجرای پروتکل های جلسه های کمیسیون بین حکومتی دو کشور و اینچنین گسترش سودای دوجانبه، جلب سرمایه گذاری از فدراسیون روسیه و سوبیکت های آن و ساحه های مختلف اقتصادیات جمهوری تاجیکستان بخصوص ساحه صنعت، انرژتیک، نقلیات، سیاحی و دیگر سمت ها بررسی گردیدند. در دایره ملاقات ها نقشه
чорабиниҳои оид ба зиёд намудани савдои дуҷонибаи байни ду кишвар баррасӣ гардиданд ва ҳамзамон нақшаҳои судманд вобаста ба афзоиши савдо ва инчунин ҷалби сармоягузорӣ аз Федератсияи Россия ба Ҷумҳурии Тоҷикистон баррасӣ гардиданд. бояд тазаккур дод ки ҳайати Ҷумҳурии Тоҷикистон дар ҷаласаҳои пленарӣ, форум ва инчунин дар панелҳои форум иштирок намуданд ва имкониятҳои сармоягузорӣ ба Ҷумҳурии Тоҷикистонро муаррифӣ намуданд. мо ин имкониятҳое ки дар 27-ум форуми байналмилалии иқтисодии Санкт-Петербург баргузор шуда истодааст, ин имкониятҳоро васеъ истифода мебарем ва ҳамзамон ин вохӯриҳое ки баргузор гардид дар ҳайати Ҷумҳурии Тоҷикистон хело судманд буданд ва ба густариши ҳамкориҳои тиҷоративу иқтисодӣ ва сармоягузорӣ хоҳад расонд. дар ҳар сурат як чиро бояд ҳатман қайд кард ки мутаассифона Тоҷикистон он қадар фаъоле набуд ки дар ин ҷо ҷумҳуриҳои Қирғизистон, Ӯзбекистон ва Қазоқистон фаъол буданд. ҳамзамон ҳатто ҷумҳурии Молдова ки имрӯз мехоҳад ба иттиҳоди Аврупо бипайвандад, дар ин ҷо хеле фаъол буданд ва ҷумҳуриҳои Африқо ва беҷа аз ҷумҳуриҳои осиёӣ ва ҷониби шарқ хитой хеле фаъол буд. ин форуме буд ки дар он метавонистем мо боз корҳои зиёдеро ҳам ба анҷом бирасонем. ба виҷа он нафароне ки ҳавохоҳу мухлисони ҷумҳурии мо буданд ва он тоҷиконе ки дар Россия кору фаъолияти назаррас доранд ва ширкатҳои бузургеро ҳам муаррифӣ мекарданд, онҳо мехостанд ки бо намояндагии Ҷумҳурии Тоҷикистон дидор кунанд ва шаҳрномаҳо ба tasvib бирасонанд. мутаассифона мо намояндагии ягона ё худ ана ҳамон гӯшаи Тоҷикистонро дар ин форум надоштем. ман фикр мекунам дар оянда ин кор ҳатман ислоҳ мегардад ва Тоҷикистонро бештару хубтар муаррифӣ хоҳем кард. мо метавонем.